زرخب يمتقلها زتنا برقيزي نفقوات زبارب زرح بتكازي انبر مفيل لاي وزوازا يكونن وزوازا يكونن فتيمو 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 يتخلل فتيمو يتخلل انبر مفيل لاي وزوازا يكونن وزوازا يكونن فتيمو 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 يتخلل فتيمو يتخلل زرخب يمتقلها زتنا برقيزي نفقوات زبارب زرح بتكازي انبر مفيل لاي وزوازا يكونن وزوازا يكونن فتيمو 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 يتخلل فتيمو يتخلل انبر مفيل لاي وزوازا يكونن وزوازا يكونن فتيمو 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 يتخلل فتيمو يتخلل سلام سلام أو كل خرنا علم تركوا نزا فيديو زيات كتاتل لهم همين يوم لما عندي كندايي وكيلو أنا ينقسيلو أمو أو دعمت أفاسيكا بالنورلو ساعات سراح بتعمج إننا إلنا له قبل نورنا ساعات مكينا سيلنا له قبل نورنا ساعات أفهم حوي موتر تخاريو نايت إزاز لبز حل أيونا بمجمريا يعني اللي أفهم حوي كأب مصال نزن أمينا لا أزازان لالا بتعمي يعني اللي كبرتي هذا اللي كولي دلنا ماي كافاني روم يوم إذا خدان كي جلكي ناتسكفو كلاكا كندي نجر بتشا بسنكوهم بمجمريا بتاع محارك يسرح له بيزي يعني أخو قالنا بتالي أو زو أفاسي كان برا ساعات بتعمي بيزي سلال نبرا زن عزيزانان النيوالا نبزو حساب عزيزانان سلال نبرا أفتر شوها جيرا من نهار خيدوم ميكينا تتصبيوم نود أمتي مثلا اللي نبرا تمديسو موتر تخاريو ناوعلو نداد جزيو خيدو مالتي بعلو سلالي يخل بزح يخلايو كن بزح سلالي يخل سولا للمينو أو تحل لي زحاوي كاوجن بعد تأخر حليف كايونا زعدي بس ما أفرق 5 كنوت له بأفرق تلخون زفلوك أفرق يمول له تلخون واي أنا فيديو حيزا خناقر توينا بيقل بعل خمل إيو سلال بلن يوم بي دسخولو خا عدوم كاورو بزح لرحاقي هوني يوز عدي نليت فلتهو مالتايا دسخولو خا كهورو سب بقى كاب عقمي بلعل إيلو كعقمي بلعل إيو أنس همزي يتصبخي بتعمي يوم مخبيرومنا بتعمي يوم تخناقينومنا بتعمي يوم مريقومنا تن لأخت ليخونا تن كيلو حلوة لهم ليخوناس اسخاتكم تقبلكم امو منا أسي بزلو محسو اشيلكم تقبلكم ناوانا لأكل ممساقهم أنحنا خين دك محلايكم سي أخل نجار يوزم دك اي تواروخو بك أزغل الصغط من رؤية القباء يتمرقنا لناس حقا نجن بنامان السويك من رأى القباء أنا تلهون ميكيناس إنيلا أفاسيكا تيكادن كوم يكسن كملس نيرا مالتيو أفورك جن هميلهم لما تقولوا زحاسة نوصل لي كذا حلقية همزي الخما هميل عميل تكبيلو دخي مخيدو لي مالتينا بمجمرة ودنا لكن شحامتي مبرا الخن برقد أنا كل جيزة وقال حفت لي اللي ندي لجن بدك إني بتعمل خراتية حبنتية بتعمية الفوت يوم لا بتعمية لخورم لا بتعمي بقى كم من بلع لي يوم لاينا يحالي اللوم يحالي لي تحلالينا إنا نحل فازة هيوت بتشا أقد أمنا ما أزابر برلي يتعمو ولدي إلى نانا حيزو لهم كيد نيرو خيلو يو بعلم كدعون قالي خلو يوم جنسو إلى ناك أنا ما زرلك حنشال عدلين يتعمو ولا قليلا كدهم تلوزم عبيت قلم انت تبص حالو من دحر تمتشو منعمل لن إنا كززانات اللوا لوزح حساب كززانات اللوا بما خلاي بنويح وي بحد سيري لويل الززان كم عدو الخوين لا حدا تلي خوين ما خلاو يوم كاو يغير يسلب تليت الفي يغير سلال خانا ام بينا مزحتو يساو خيدو ما عريو يلوزحو
ከም ጅማሬት ለለ እግዚአብሔር መስገን ገና እየ ደንገጽኩ ዝስራሕ ሻላኹም እሞ ብተህዝኒዮ ኩነታት ኸዚ ብጣዕሚ ልስርሖ ዓይነት ሰዓት የኾነይ ሕደጊ ኣይትስርሒ ሕማቕሎ ጽብቕሎ ከይትጠሚ ቅርሺ ኺሒዝኪ ጽንሒ ኣብ ልናተብሃለ ሁሉ ነበርኩ ሰዓት እየ ስራሕ ኣውፅኤ ኣነ ኢኖይ ኩሉ ግዜ እየ ልናገር ጽዋ ሰብ ኣይሰምዒ ኣነ ተኣሚነዮ ኣነ እዩ ተይለዮ ወላ ክጸድፍ ገደል እምበይ ብስሩ በቃ ጸዲፈስ ዝገደል ኣጽዲፉስ ጎዲኡኒ ምዃነይ ወላ ክመሃረሉ ተለይ ኾይነ ዘረባ ሰብ ለይትሰምዕ ልበሃል ሰብ ኣነ እየ እና መዓት ሰብ ሕደጊ ኸዚ ስራሕ ከይተውፅኢ ሕደጊ ትጋገለኺ ሕደጊ ቅርሺ ቐምጥዮ ወይለ ኩንታላት ገለ እኽሊ ሸምተ ኣነ ለለ ኸምኡ ኣይኣምኒ ወዮ ዕጽዋይ ክባይ ስለለይ ነበርኩ እዩ እምበይ ገለ እንዴ ልበሃል ግን ነሆም የኾንኩ በቃ ልብላዕ ልሰተ መድሃኒ ዓለም ኣየስእነካ እምበይ እሳቶም እዮም ፈጣሪ እዩ ለንብረና ባሕና ንሓስወስ የኾነይ ብዙሕ ሰብ ወላ ኣነ ተለይ ነበርኩ ብዙሕ ሰብ እኽሊ ነበሮ ሰብላ ብዙሕ ምስ እኽሉ ሞተ ሰብ ስለልነበራ እግዚኣብሔር ኣብ ለይ መዓልቲ ይቀትልና ብሕማቅ ኩነታትና ዝዓድለ ይኾንኩ ሓፈሻዊ ስዑዲ ስለልነበርኩ እዩ ልመስለኒ መቸም ደገለለ ኽንትፈልጦ ይኽን ስዑዲ ሩዝ እዮም መብዛሕትኡ ልምገቡ ካብኡ ዝለ መዓልታዊ እዮም ልገዝኡ ኸማና እንጀራ ንሶሙን ንሓሙሽተ መዓልቲ ገለ ኢሎም ልቐምጡ ሰባት ይኾኑና ከምኡ እያ ኣነ እንጀራ ባህልና ስለልኾነ ይጋግር እየ በርግጥ ግን ኣይየብሊ ኣይጭነቒ ንብዙ 3 ወርሕታ ክበልዕ እየ ምናምን ኢለስ እንድዕ ከምኡ ስለልኾኑ ኩለ ዶ ይኾን ቀልጢፈ ለይሃፍተንኩ ይቕልድለኹ እየ ዝረዝሮ ህፃን ቆልዓ እየ ማዘይለዮ ተሰርሒካ ኸዚ የረክብ እየ ግን ዳሕና እየ ልመዋል እየ ብዙሕ እንትን ልብል ሰብ የኾንኩ ብቻ ሽፎን ምስ ውሽጢ ቐምሽጡ ምስ ገበሩ ምስ ገበሩ እያ ስሪሓትለና 6 ሰበይቲ ሓንትና ራያ ጥልፊ ሱፍ ምናምን እዮም በቃ ግን በቃ ደጋጊመ እንደውም በደንብ ገይርለ ይውጋዕዎን ክኾን ይኽእል ንዘን ለኣዘዛኒ ውይ በስመ ኣብ ፍቕርታት እዮም ኣፎም ሓዊኤኖ የዋህዩ ቦቕባቕዩ ርህሩህዩ ዘረባ ሰብ ለለመሊሱ ስምዕ እዩ ይለብል ሕማቕ ይኹን ጽቡቕ ይኹንና ሰብ ነገርሲ ደስ ይብሉ ለኣፎም ሓዊ እንታይ ልበሃል ውዕለታ ቆጻሪ እዩ ጽቡቕ ተተገይርዎስ ብጣዕሚ እዩ ለመስግን ብጣዕሚ እዩ ውዕለታ ልቆጽር ምናምንና እረ ሰላም በቃ እንኳዕ ኸድና እዩ ኢሉ ምንም ድኻም ገለ የተርእየና ኣብ ለኸድናዮ ቡና ኣብ ለኸድናዮ ምግቢ ኣብ ለኸድናዮ ማይ እዩ ጸኒሕና በቃ ፉቲ ለበልክዎም ቤተሰብ ምናምን እናበለኒ መብዛሕትኡ ክልእኽና ኣለኹ ኣነ ብማኪና ገይረ እየ ልልእኾና ካብኡ የቕበልዎ ካብ ማኪና እዮም ነይሮም እዚአን ግን ብትእዛዘን ከይድኩም ፎቶ ልዒልኩም ስደዱልና ስለልበላና ኣሕናለ ከምዚ ጌርና ቆንጆና ራያ ሱፍ ጋቢ 6 ሽፎን ጥልፊ ምናምን ገዛዚእና ማለት እዩ ክልተ እዩ ሱፍ ነይሩ ንክልተ ሰብኣዩ ይቅርታ ኮምፕሊት ሱፍ ገባቢርና ሰዲድና ኣለን መሪቐናና ዘን ቆልዑ ደገኒዋ መሪቐናና እሞ ሙስተፋ ስጋ እሞ ጻዲፍናኪ እሞ ቀልጢፍ ከእኺልኩ የለን እሞ ዞም ቤተሰብ ለለ ላይኳ ይፈልጡኒ ለኣፈወርቅና ንዞም ስንወረ ግን ምርቕ በስማም ይብፅሕ የለ ዝሓወይ ይግብዎ እዩ እና ብመጀመርያ ኣሚንክን ንትእዝዛኒ ብሙሉእኽን ምኽኣል ኣዊልኒ ምጥዕዓም ኣዊልኒ ስለለ ይቐርጽ ኣለኹም በይ ብጣዕሚ ብዙሕ ሰብ ኢሉ ድውለለይ ንኹለኽን ኣስተኣናጊደክን እየ ኢለ ይግምት በተለይ ኣብ ፋሲካ ነበረ ለየስተኣናገድኩንለ ብጣዕሚ ይቅርታ ቢዚ ስለልኾንኩ እየ ሽኩሪናታት ሜይ ብትሃሊኽን ማለት እዩ ስልክ ብጣዕሚ ስለልደራረብ እዩና የቐኒየለይ ከዝለይለዮ እየ ናጋለ ክብሎ እየ ንሓዋሩለ ክብሎ እየ የቐኒየለይ ክብረት ይሃበለይ ንብሙሉእ ኢኹም ተኸተልተይ ናይ ዩቱብ ተኸተልተይ ኣብዚ ደረጃ ዝንተብፅሑን ለለኹም ካብ ሶሻል ሚድያ ንእሽተን ጥፍእ ልብለኹላ እዙ ስራሕ ሓዱሽ ምስቲ ምዃኑ ኣብ ገዛለ እስቲ ሜቢ ብሎክ ኣርጸልኩም ክምኩር እየ ሃመይህም ልኾነ ውዕሎ እየ ብጣዕሚ እዩ ከቢድ ኣብ ገዛለ ቆልዓ ትምህርቲ ሰዲድካ ገዛ ላዒልካ ምናምን ኣቑሒት ሓፂብካ ካብኡ መጎጎ ልጋግር ተሃልዩ ጋጊርካ ፀብሒ ንምሳሒ ንድራሪ ኣቢልካ ቁርስን ወይ ንሰሪሕካ ገለ ብጣዕሚ እዩ ከቢድ ንኸምኡ እየ ጓል ይብለይ ልብል ጓል ተትልየኒ ሰብኣኡ ዝሓቢለዮ ልኸድኩ እኳሲ ኣኸይ ድማ ሓፃፅው የኢለ ክሰዳ ነይራ ሲስተር ተትኾን ተትልየኒ ማለት እዩ ኸዚ ኳስ ክንደይ ሰዓት 6 ክኾኑ ኢሉና ለይቲ እየ ቮይስ ልሞልኦ ኣለኹ ሕሰቦ ካብ በፋሲካ ለተቐረፀ ቪድዮስ
كزي المولى اللغنا وفبيلوني نواقع بمسنجر كلنا تدول النسي وفبيلوني ليك أنا وروخا مايلة تري ولهم زرزرو ذكرى عدخن تري ولخن زجزازي جزادا من استوس اسخات كن لزنق العزيوم حوات من زنت له جزا مقرات بيتسب بهل عدنا ونهلنا لأن حنا بالخدنا يقصرنا بسحبوتات لنا خد لنا موزعتي كوياريد وأفرق يوم الخدنا بالخدنا يقصري قنجو بيتسب نفعلت لنا قنجو فاميل نفتر لنا كاوب موزعل لعدتات نفعلت لنا يغني اللي بدقامي وقع بزحي خالكي كيخون بخالي فيديو بخالي فلوك متسكنينا مثل طرف فيديو كحرقكم خزله كتأزوزو تخوينكم مرجعهم في الشخطة على عديهون سلك أطري أو كومنت كحرقلكم يفوتيتي يلبل لكم ولا لاتات أو تحتي لحرقلكم كلها بكيرك شكع خزية وزعهم لينيهم سراحية واهبنا إذا سرح كشكع خزية ملاهم لينيهم بيزاهم مولو لي سابسكرايب جور لي كلها بالجور كوا وإلى أما جمريا كومنت كأمت ألهم يه سابسكرايب ناجوركم تحاورني فوتيتي يلبلكم زرخب يمتقلها ستنا برقيتي نفقوات زبارر زرح فتكازي انبر مفيل لاي وزوازا يكونن فتيمو يتخلل انبر مفيل لاي وزوازا يكونن فتيمو يتخلل زرخب يمتقلها ستنا برقيتي نفقوات زبارر زرح فتكازي انبر مفيل لاي وزوازا يكونن فتيمو يتخلل انبر مفيل لاي وزوازا يكونن فتيمو يتخلل